السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ ما رحمان آزگ۔ مرچی پشنبے 18 اپریل ءَ درستاں چہ پیسر سرحال۔ بنجاہی ہزانگ ءُ محصولات ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ سرکار ملک ءِ محکم اقتصادی دیمروی ءُ نمو ءِ درچ ءَ اصلاحات ءِ پروگرام ءِ واستہ پرعزم ایں۔ محمد اورنگزیب ءِ واشنگٹن ءَ گشتانک۔ ڈونلڈ لو ءُ امریکی محکمہ خارجہ ءِ ڈپٹی اسسٹنٹ سیکرٹری الزبتھ ءَ گوں ہم گند ءُ نند، پاک امریکہ سیادیاں گیش محکم کنگ ءِ جزم درشان۔ I am F ءِ ٹیکس محصولات ءِ سالینہ ٹارگٹ 9415 ارب کلدار برقرار۔ چیف میٹرولوجسٹ ءَ گوشتگ کہ کراچی ءَ تیزیں ہورانی گمان نہ ایں، سسٹم کے پی کے ءُ پنجاب ءَ داخل بوگ ءَ ایں۔ اسرائیل ءَ ایران ءِ ہلاپ ءَ پسہی کاروائی ءِ بابت ءَ میان استمانی پریشر رد کتگ۔ اسرائیل ءَ وتی گہتریں نپ ءَ وتی مرضی ءِ وہد ءَ وتی دل دوستیں جاہ ءَ کاروائی کاں، نیتن یاہو ءِ تچک ءَ کلوہ۔ غزہ ءَ فلسطینیانی نسل کشی ءِ رد برجاہ، رفح ءِ جاہمنندی دمگ ءَ اسرائیل ءِ نوکیں ارش ءَ ہپت فلسطینی شہید ءُ بازینے ٹپی۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ فلسطین ءَ سرجمیں ریاست ءِ باسکی دئیگ ءِ درخواست ءِ سرا مرچی ووٹنگ بی۔ دنیا ءِ درستاں چہ مزنیں گچینکاری معرکہ ءِ باندا چہ بندات بی۔ ہندوستان ءَ چہ 19 اپریل ءَ بندات بوؤکیں لس گچینکاری ہپت بارانی تہا 1 جون ءَ داں باں۔ ہندوستان ءَ رجسٹرڈ ووٹرانی کل کساس 97 کروڑ ایں۔ ہندوستانی ریاست چھتیس گڑھ ءَ گچینکاریاں چہ یک روچے ساری بھارتی جنتا پارٹی ءِ راہشون ءِ کوش، وہدے کہ ہندوستانی فوج ءَ 29 ماؤ نواز یاگی کشتگ۔ پاک نیوزی لینڈ ٹی20 سیریز مرچیگ ءَ چہ بندات، اوپننگ ءِ فیصلہ نہ بوتگ، بابر ءَ ہم آرام دئیگ بوت کاں۔ راولپنڈی ءِ ہیڈ کوچ اظہر محمود ءِ پریس کانفرنس۔ نوں سرجمیں حالاں دلگوش کنیں۔ بنجاہی ہزانگ ءُ محصولات ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ سرکار ملک ءِ محکم اقتصادی دیمروی ءُ نمو ءِ درچ ءَ اصلاحات ءِ پروگرام ءِ واستہ پرعزم ایں۔ واشنگٹن ڈی سی ءَ پاکستان اقتصادی پالیسی آؤٹ لک ءِ سرا جے پی مورگن سیمینار ءَ گشتانک دیان ءَ ہزانگ ءِ وزیر ءَ ٹیکس وصولی، توانائی ءُ نجکاری ءِ سئے ہاسیں اصلاحاتی پڑانی خاکہ پیش کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ہمک سال ءَ کشت کشاری پڑاں گہتری ءِ کارپدی درشانی کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ہمے سال ءَ کشت کشاری پڑ ءَ گہتریں کارپد ءِ درشانی کتگ۔ گران بہائی ءِ پریشر ءَ کمی اتکگ ءُ شرح مبادلہ محکم ایں۔ آئی ءَ گوشتگ کہ بیپاری خسارہ ءَ کمی آیان انت ءُ ترسیلات زر ءَ ہوار معیشت ءِ ہاسیں اشاریہ گہتریں کارپد ءِ درانگازی ءَ کنگ ءَ آں۔ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ کہ سرکار I am F ءَ گوں یک شاہگانیں توسیعی پروگرام ءَ ہوار بوگ ءِ جزم داری۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءِ امریکہ ءِ زرباری ءُ وسطی ایشیائی امور ءِ معاون دری کارانی وزیر ڈونلڈ لو ءُ امریکی دری کارانی محکمہ ءِ پرنسپل ڈپٹی اسسٹنٹ سیکرٹری الزبتھ اورسٹ ءَ گوں ہم گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادیاں گیش محکم کنگ ءِ جزم درشان کنگ بوتگ۔ I am F ءَ گڈی 3 ماہ ءِ محصولات ءِ ٹارگٹ ءَ ایڈجسٹمنٹ کتگ۔ مالی سال ءِ اولی 9 ماہ ءَ گران بہائی ءِ سبب ءَ ایف بی آر ءِ آمدن ءَ 30 درسد گیشی بوتگ۔ ایف بی آر ءِ ردا اپریل 2024 ءِ واستہ ماہینی ٹارگٹ 0.745 ٹریلین، مئی ءِ واستہ 0.745، وہدے کہ جون ءِ واستہ 12 کرب 45 ارب کلدار ءِ ٹیکس جم کنگی اَنت۔ I am F ءَ ٹیکس محصولات ءِ سالینہ ٹارگٹ 9415 ارب کلدار برقرار داشتگ ءُ مالی سال ءِ گڈی 3 ماہ ءِ محصولات ءِ ٹارگٹ ءَ ایڈجسٹمنٹ کتگ ءُ ٹیکس محصولات ءِ ڈیجیٹائز ءِ واستہ 10 میان استمانی فرمز ءَ چہ یکے ءِ ہزمت زورگ بوت کنت۔ سیکیورٹی فورسز ءَ افغانستان ءَ چہ ناشرکاری ءِ کوشست بے سوب جوڑ کتگ ءُ ہپت ناشرکار مرگ ءِ دپار کتگ۔ I S P R ءِ ردا گوریچانی وزیرستان ءِ سیمسری دمگ اسپنکنی ءَ ہپت ناشرکارانی ٹولی ءَ افغانستان ءَ چہ دراندازی ءِ کوشش کتگ کہ ایشی ءِ سرا پاک فوج ءِ ورناہاں زوتاں رد عمل داتگ۔ اے نیام ءَ دو نیمگی تیرگواری ءِ آسرا ہپتیں ناشرکار جنگ بوتگ۔ ناشرکارانی قبضہ ءَ چہ مزنیں کساس ءَ سلاہ ءُ گولہ بارود ہم دست کپتگ۔ I S P R ءَ گوشتگ کہ پاکستان ءَ نوکیں افغان سرکار ءَ گوں یکشل ءَ لوٹ کتگ کہ آ بارڈر مینجمنٹ ءِ سرا دلگوشی بدنت ءُ سیمسری سیکیورٹی ءَ سدکی جوڑ بکاں۔ امیت ایں کہ افغان سرکار ناشرکاری ءِ واستہ وتی سرڈگار ءَ کارمرز بوگ ءَ نیلی۔ ملک ءَ تیل ءُ گیس ءِ پیداوار ءَ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ پی پی I S ءِ حساب داد ءِ ردا 8 اپریل ءَ ہلاس بوتگیں ہپتگ ءَ تیل ءِ کساس ہمک روچی پیداوار 17,506 بیرل ریکارڈ کنگ بوتگ کہ گوستگیں ہپتگ ءِ مقابلہ ءَ 1 درسد گیش ایں۔ ہمے پیم ءَ گیس ءِ ہمک روچی پیداوار 3167 MMCFD ریکارڈ کنگ بوتگ کہ گوستگیں ہپتگ ءِ مقابلہ ءَ 7% گیش اِنت۔ پاکستان سرکار ءُ فوجی سروکاں منشیات فروشانی ہلاپ ءَ ترندی ءَ کاروائی بندات کتگ۔ سرجمیں ملک ءَ چہ 10,24,399 سیر منشیات ضبط کتگ ءُ 1244 منشیات فروش دزگیر کتگ۔ 7 ءَ چہ 14 اپریل ءِ نیام ءَ بلوچستان ءَ چہ 651، گلگت بلتستان ءَ چہ 115، پنجاب ءَ چہ 5 ءُ سندھ ءَ چہ 97 سیر منشیات ضبط بوتگ۔ سرجمیں ملک ءَ چہ 6 سیر ہیروئن، 538 سیر حشیش، 276 سیر میتھ ءُ 47 سیر افیون گرگ بوتگ۔ ہمگرنچیں ادارہاں سرجمیں ملک ءَ چہ 19 مجرم ہم دزگیر کتگ۔ ملک ءَ منشیات ءَ چہ سرجم ءَ ساپ ءُ پلگار کنگ ءِ واستہ ہمگرنچیں ادارہاں وتی کاروائیانی برجاہ دارگ ءِ جزم پدر کتگ۔ کراچی ءَ سہب ءَ مالا سبکیں ہوراں موسم وش ءُ دلکش کتگ، بلے شہر ءَ ترندیں ہورگواری ءِ گمان نہ اِنت۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ روکپتی سسٹم شہر ءَ چہ سر بوگ ءَ ساری نزور بوتگ۔ مرچی ٹاور، آئی آئی چندریگر روڈ ءَ ہوار ایدگہ دمگاں سبکیں شنزاں موسم ءِ داب بدل کتگ ءُ موسم وش ءُ دلکش بوتگ۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ زرباری روکپتی نیمگ ءَ چہ 11 کلومیٹر ءِ تیزی ءَ گوات کشگ ءَ اِنت۔ گوات ءِ تہا نمبی ءِ کساس 83% اِنت، وہدے کہ درجہ حرارت 27، کم ءَ چہ کم 26 ڈگری سینٹی گریڈ اِنت ءُ گیش ءَ چہ گیش 32 ڈگری سینٹی گریڈ ءَ داں روگ ءِ گمان اِنت۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءَ گوشتگ کہ روکپتی سسٹم کراچی ءَ سر بوگ ءَ چہ ساری نزور بوتگ۔ کراچی ءِ تیاب دپی دمگاں ہور ءِ گمان اِنت۔ اسرائیل ءَ ایران ءِ ہلاپ ءَ پسہی کاروائی ءِ بابت ءَ عالمی پریشر رد کتگ۔ اسرائیل ءَ تچک ءَ پدر کتگ کہ آ وتی دیمپان ءِ بابت ءَ وت فیصلہ کاں۔ اسرائیلی مزن وزیر نتن یاہو ءَ روکپتی ملکانی نیمگ ءَ پسہی کاروائی نہ کنگ ءِ سرا گیش بوانیں پریشر رد کتگ ءُ کابینہ ءِ ہفتگی دیوان ءَ گوشتگ کہ آئی ءَ اے گپ جرمن ءُ برطانیہ ءِ دری کارانی سیکرٹریاں گوشتگ۔ اسرائیلی مزن وزیر ءِ اے بیان انچیں وہدے ءَ دیم ءَ اتکگ وہدے سرجمیں دنیا ءِ ملک اسرائیل ءَ اوپار کنگ ءِ شور ءَ دئیگ ءَ اَنت۔ غزہ ءَ فلسطینیانی نسل کشی ءِ رد برجاہ اِنت ءُ رفح ءِ جاہمنندانی دمگ ءَ اسرائیل ءِ نوکیں ارشاں ہپت فلسطینی شہید ءُ بازینے ٹپی بوتگ۔ شہید بوؤکانی تہا سئے زاگ ہم ہوار اَنت۔ مغربی کنارہ ءِ بازیں دمگاں سرجمیں شپ ءَ فوج ءَ بیڑ برتگ ءُ بازیں فلسطینی دزگیر کتگ۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ فلسطین ءَ سرجمیں ریاست ءِ باسکی ءِ دئیگ ءِ درخواست ءِ سرا مرچی ووٹنگ بیت۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ فلسطین ءَ سرجمیں ریاست ءِ باسکی ءِ دئیگ ءِ درخواست ءِ سرا مرچی ووٹنگ بیت۔ 15 باسکی سلامتی کونسل مرچی ووٹ داں۔ اشانی تہا 193 باسکی اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ سپارش بوتگ کہ ریاست فلسطین ءَ اقوام متحدہ ءِ باسکی ءِ تہا ہوار کنگ بہ بیت۔ کونسل ءِ منگ نامہ ءَ منظور کنگ ءِ واستہ ایشی ءِ حق ءَ کم ءَ چہ کم نو ووٹانی ضرورت بیت۔ سفارتکارانی ہیال اِنت کہ اے گامگیج ءَ چہ کونسل ءِ 13 باسکانی پلہ مرزی گون بیت۔ ایشی ءِ معنی ایش بیت کہ امریکہ ءَ وتی ویٹو پاور کارمرز کنگ کپیت۔ فلسطینی اتھارٹی ءَ 2012 ءَ چہ اقوام متحدہ ءَ در باسکیں مبصر ءِ درجہ وا گون اِنت، بلے باسکی تنیگت ءَ دئیگ نہ بوتگ۔ سلامتی کونسل ءِ 193 ءَ چہ 140 باسک ملکاں فلسطین منتگ، بلے اقوام متحدہ ءِ یک سرجمیں باسک جوڑ بوگ ءِ درخواست ءِ سلامتی کونسل ءَ چہ منظوری ءَ پد جنرل اسمبلی ءِ کم ءَ چہ کم دو تہائی ووٹاں چہ منظوری درکار اِنت۔ افغانستان ءَ گوستگیں پنچ روچانی تہا ترندیں ہورگواری ءِ آسر ءَ 70 مردم بیران بوتگ۔ اے ایف پی ءِ ردا ڈیزاسٹر مینجمنٹ ءِ ربالکار جانان سائق ءَ گوشتگ کہ چار شنبے ءَ چہ بندات بوؤکیں ترندیں ہورگواری ءَ تنیگت ءَ کساس 70 مردمانی زند ببا داتگ ءُ 56 مردم ٹپی بوتگ۔ ایشی ءَ ابید 2600 ءَ گیش گساں تاوان رستگ ءُ 95 ہزار ایکڑ ءَ تیاریں کشار تباہ بوتگ اَنت۔ ربالکار ءَ گوشتگ کہ گیشتریں بیرانی لوگانی چتانی کپگ ءِ سبب ءَ پیش اتکگ اَنت۔ اقوام متحدہ ءَ گوستگیں سال ءَ ہژار کتگ ات کہ افغانستان ءَ سکیں ترندیں موسمیاتی بدلی ءِ دیمپانی بوت کنت ءُ اے درچ ءَ عالمی برادری ءَ چہ کمک ءِ ہم دزبندی کنگ بوتگ ات۔ ہندوستان ءَ 19 اپریل ءَ چہ بندات بوؤکیں لس گچین کاری ہپت بہرانی تہا 1 جون ءَ داں باں۔ ہندوستان ءَ گچین کاریانی آسرانی جار 4 جون ءَ جنگ بیت۔ درستاں چہ ہاسیں امیتوار ہستیں مزن وزیر نریندر مودی قرار دئیگ بوگ ءَ اِنت، وہدے کہ اپوزیشن ءِ مزنیں گل کانگریس ءِ ہاسیں دروشم راہول گاندھی گچین کاری پڑ ءَ اِنت۔ اگاں مودی سوبمند بوت، گڑا یکشلا سیمی برا گچین بوؤکیں ہندوستانی مزن وزیر بیت۔ ایشی ءَ چہ ساری جواہر لال نہرو یکشلا سئے برا ہندوستان ءِ مزن وزیر بوتگ۔ رپورٹانی ردا حاکم گل بی جے پی ءَ درستاں چہ گیش ملک ءِ گیشتری ہندوانی پلہ مرزی گون اِنت، وہدے کہ اپوزیشن ءِ دو درزن گلاں انڈیا ءِ نام ءَ چہ سیاسی اتحاد جوڑ کتگ۔ ہندوستان ءِ سرکار جوڑ کنگ ءِ واستہ لوک سبھا ءِ 543 سیٹاں چہ 272 ءِ سرا سوبمندی اژدری اِنت۔ ہندوستان ءِ رجسٹر ووٹرانی کل کساس 97 کروڑ اِنت۔ ہندوستان ءَ بوؤکیں گچین کاریاں دنیا ءِ کجام ہم ملک ءَ بوؤکیں مزنیں گچین کاری مارکا ہم قرار دئیگ بوگ ءَ اِنت۔ ہندوستانی ریاست چھتیس گڑھ ءَ گچین کاریاں چہ یک روچے ساری بھارتی جنتا پارٹی ءِ راہشون ءِ کوش، وہدے کہ ہندوستانی فوج ءَ 29 ماؤ نواز یاگی کشتگ اَنت۔ چھتیس گڑھ ءِ دمگ نارائن پور ءَ جاہمنند بھارتی جنتا پارٹی ءِ ہاسیں راہشون پنجم داس مانک پوری کشگ بوتگ۔ ماؤ نواز یاگیاں آئی ءِ لوگ ءِ سرا ارش کتگ ءُ تپراں گوں وار کتگ ءُ آ کشتگ۔ اے کوش ءَ چہ یک روچے ساری ہندوستانی فوج ءَ 29 ماہو نواز یاگیانی کشگ ءِ دعوی کتگ ات۔ ماہو نواز یاگیاں سیاسی راہشون ءِ لوگ ءَ ارش ءِ وہد ءَ پمفلٹ ہم دور داتگ ات کہ ایشی ءِ تہا ارش پیپلز لبریشن گوریلا آرمی ءِ کاروائی قرار دیگ بوتگ۔ گوستگیں یک سالے ءِ تہا ماہو نواز یاگیانی دست ءَ بی جے پی ءِ ہشت راہشون کشگ بوتگ انت۔ سال 2020 ءِ لوک سبھا گچینکاریانی نیام ءَ بی جے پی ءِ ایم ایل اے بھیما مانڈوی ءُ آئی ءِ ہمراہ کشگ بوتگ ات۔ قومی ٹیم ءِ ہیڈ کوچ اظہر محمود ءَ گوشتگ کہ نیوزی لینڈ ءِ ہلاپ میچاں کپتان بابر اعظم ہم آرام دئیگ بوت کنت۔ راولپنڈی ءَ پریس کانفرنس کنان ءَ اظہر محمود ءَ گوشتگ کہ روٹیشن پالیسی چارگ ءُ نیوزی لینڈ ءِ ہلاپ ءَ پلیئنگ 11 جوڑ کنگ بیت، پرچا کہ چو بوت نہ کنت کہ بابر اعظم یا دگہ لیبی ءَ آرام کت نہ کنت۔ ہیڈ کوچ ءَ گوشتگ کہ نیوزی لینڈ ءَ بی یا سی ٹیم نہ گوشاں۔ چیمپئنز ٹرافی 2017 ءَ پد مزنیں ٹورنامنٹ نہ کٹتگ، بلے پاکستان ٹی20 ٹورنامنٹ ءَ بے کمار کت نہ کنت۔ بولنگ بیٹنگ ءِ پلان ءِ سرا کار برجاہ ایں، ہورانی سبب ءَ دو اسپنراں گوں لیب کت کنیں۔ اظہر محمود ءَ گوشتگ کہ تنیگت ءَ فیصلہ نہ کتگ کہ فخر، رضوان، بابر، صائم ایوب ءَ چہ کئے اوپن کنت۔ ایش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارت آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ۔ نوں منا رحمان آزگ ءَ گوں نیوز ٹیم ءِ ہمراہی رضا بدیت۔ اللہ ءِ میار۔